السلام عليكم خوتي، راك تشوفوا فيا نجري، ما بالكمش شو صاري خوتي، راح لي الحال ستي والسيما. كملوا الفيديو باش تفهموا راني رايح. Let's go. نسمح في روحي ويطلع على مولوديا، وراها تريو خضرا وحمرا مولوديا. خوتي عييت، هذه كما تشوفوني رايح، راني لهنا في الطريق، راني vraiment خوتي عييت. هذا النط هيوني دوكا كان رايحين للسطاد خوتي نتفرجوا الدربي مولودية لياسما والكسيد. Normalement هذاك هو normalement. المهم خوتي كون معنا الفيديو باش تفهموا، تشوفوا الفيديو راني جاي بيه يعني. المهم خوتي تبعوا معنا الفيديو، انا رايح للسطاد خوتي. C'est la première fois نروح للسطاد تاع مولودية لياسما، نروح للسطاد هكا انتيك خلويه. انا كملوا معايا الفيديو. قريب طحت، كيف قريب طحت. والشنوي مشيو صافي نقيوي حب مولوديا، راي جازت ميو مازال حضرا مولوديا. السلام عليكم. العاصمة العاصمة العاصمة، خلوني انا منهم، انا يا خلاص هادو ما نعرفهم في السوق رخاص، مالك تامنهم ساحب الرصاص، والهيبة تخلعهم كي يجوا الراس في الراس. والله يا سعدو اللي طاح في غرام مولوديا، وليد الخضرا وحدو العلام جابدو مولوديا، والمفتاح عنده. لهنا قربنا نقولوا لحقنا للسطاد، بقات لنا واحد 500 متر نلحقوا للسطاد. كنا مريحين كما كتشوفوا، الانصار جايين للسطاد، المشجعين والشرطة الوطنية والمدرب. سمعي حسدو في مولوديا، باقي من بعدو شكوني عنده. انا عرفو بلد يقتل. احنا ولاد حومة نحبوا لياسما، خليني هذا الحب نديه. احنا يا مولوديا شواكر لياسما، والبابيش للراس عطيه. احنا ولاد حومة نحبوا لياسما، خليني هذا الحب نديه. احنا يا مولوديا شواكر لياسما، والبابيش للراس عطيه. خوتي لهنا l'encombrement grave خوتي grave، طولت l'encombrement 2 سوايع حنا حاصلين تما. انا كبرت وعاودت صغرت ولا في عمري 50 سنة، 5 سنين باش خلصت l'encombrement هادي. ولا هنا enfin لحقنا وهبطنا هكا، لحقنا لل parking هدايا باش ندخلو للستاد، وقعدنا 2 شوايع، ما قعدناش بزاف بزاف خوتي لهنا، صح عانينا مع واسمو la police كدا. دخلنا انتيك هكا، دخلنا الانصار المشجعين والوطنية والكوك. خوتي كان الحال بزاف شباب، الهول منا كان سخان شوية من normal جوزناها، كان الهول بزاف شباب من خوتي، جازت بزاف شابة خوتي، بزاف استمتعت لهنا grave، حلات لي الهول بزاف شباب، تمونطيت معاهم direct، مونطيت عقلية شناوة من مليح. لهنا بدات تتخلط، لهنا بدات الحالة تتفركت خاوتي. لياسما قال لك ندو 12 و 13 ولا ما على باليش، شايف خاوتي؟ شوفوا النص تاع لياسما فارغ، ماشي فارغ بزاف. المهم خوتي، كانوا بزاف les places فارغين. يا خو عمر عمر صطادك، ما حوس تدي 12. يا خو عماك لياسما vrai ما فهمتش بيهم، زعما طايحين ما باش شنو، شايف خوتي؟ شوفوا خوتي، بزاف كراسي فارغين، حبسوا يدو 12. من بعد la police منا بدات دبزه منا، دوك تشوفوا زبدة نبداو، من بعد يبداو يتيروا على بعضهم ب les fumigènes من هنا. غادي تخلط الخوات. انا لهنا كنت قلت خلاص هي تخلطت الحالة، مازال ما شفتو والو خوتي. مازال لهنا كانت الزوج تاع العشية هكاك، الماتش بدا 6، صافي مازال بزاف فاش تشوفو. تاعهم الخرتيره تاعهم هي فارغه، حقهم راه. خوتي لهنا vrai تخلطت. المهم نحيت لكم الصوت لانه كاين بعض الالفاظ، الفاظ تاع السطاد خاوتي وتعرفوا منها، لا لازم لا غالب، واش ندير لهم؟ نسكتهم ما جاياش. هما رجعوني عاصي واندفع المولودية، المساغر لاهية فيها ويطلع الرصيد، ما راهي ناوية ما تحوس على المناصب، بيهم الغالية ويطلع عالم العميد، قلوبنا عليها راهي مقوية، في العاصمة نعرض الدنايا، خلي الحومات ديرها قليل، باللي صدموا القراية كي جاوانا يا شاف عليه، في العاصمة نعرض. لهنا اذان العصر. صحي جو، صحي جو. انايا خلي الحومات ديرها قليل، باللي صدموا القراية كي جاوانا يا خوتي لهنا لحقوا لياسما، les joueurs تاع لياسما لحقوا حرام ليك. منير منير منير. لهنا جاب les légendes، لهنا جاب الاساطير تاع مولودية. شو دخل؟ الله يبارك. اسمع يما، اسمع اسمع اسمع. خاوتي، واش قلت؟ واش رايكم في l'ambiance؟ شكون خير؟ ها باينه باينه شكون خير خاوتي، باينه مولودية. ليك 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 ليك، يا لا تقارن مولودية ب l'USMA يا خو، هما باردين بزاف. ليك الحراره، ليك، شوف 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 خويا، شوف. خاوتي باش الفيديو ما يجيش طويل بزاف نحبسوا لهنا. ما تنساوش ديروا j'aime و abonner و commentaire، وتكتبوا لي في les commentaires واش سيبورتي l'USMA، مولوديا، CRB، النهد. اكتبوا لي واش تحبوا لتحت، وكتبوا لي شكون عجبكم في اللعب البارح في الماتش تاع في الدربي تاع مولوديا l'USMA، وشكون اعظم جمهور في الجزائر. يا درا شكون؟ كتبوا لي في les commentaires. شوفوا الماتش في الحلقة الجاية تكون vrai شكرا على هذه الحلقة خوتي. يتبع في الحلقة في الفيديو الجاي تشوفوا التكملة تاع اسمه تاع من تاع كي تخلطت خوتي، ما تلفت لي تاع ال craquage ومنه كمل، تلقاوه في الحلقة الجاية. الحلقة الجاية ما تطولش بمور الحلقة هذه، maximum نهار تلقاو الحلقة اللي موراها جات..